هايل. اسمع، قالوا لي صح اصلك من مستغانم، صح؟ Bien sûr، من سيدي الخضر. قل والله. اه ويلي، على نقولوا والله هادشي فيه الحلوف، ولينا نحلفوا ديال هنايا. الاخضر السما حجاج وليد. روح لسيدي الخضر وسول على عائلتي، ديك الساعة نعطيك le nom de famille في الخاص وسير سول عليا. الا كنت نكذب جي قول لهم راه يكذب. ربي انا ما يبارك. نكذبش، انا هما ما بغاوش يامنوا كي قلت لهم انا هكاك. انا غير المشكلة ديالنا علاش ما نروحش الجزائر، بابا حركي، بابا اليهودي كان حركي number one، كان ما يسوى ما يصلح. كان منين خدات فرنسا الاستقلال جابتو معاها، منين جابتو تقيد في liste noire، ما يدخلش، كان interdit عليه يدخل. C'est pour ça حنا ما كناش نجيو، هو ما كانش يجيبنا. Mais عندنا خوتنا من امهم حتى هي جزائريه، خوتي كبار انا في الجزائر، رجال، راه عنده 50 عام خويا ولا واحد عنده 60 عام.